الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اج دا پروگرام جس دے اندر تسی حضرات تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نا اے دعا فرمانا کہ اللہ ساڈے سارے دا جمع ہونا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور جس شوق اور ذوق دے نال اس پروگرام دا اہتمام و انتظام فرمایا محترم جناب غلام رسول صاحب، کاری صاحب دا کی نام جی؟
قاری ابو بکر صاحب اور دیگر اینا دے رفقا جس محبت اور شوق دے نال اس پروگرام دا اہتمام و انتظام فرمایا، اللہ اینا دی اس محبت نو بھی اپنے دربار دے اندر شرف قبولیت دے نال ہمکنار فرمائے۔ انسان دنیا دے اندر رہندیاں ہویاں دنیا دیاں رنگینیاں نو یا ایدے متعلق جتنیاں بھی چیزاں نے، مال، دولت، روپیہ، پیسہ، کاروبار، اینا دے نال محبت کردہ ہے یا طبی طور تے انسان دا ملان ان چیزاں دی طرف ہوندہ ہے، ہن سوال پیدا ہوندہ ہے کہ اے چیزاں انسان دے کول کیا ہمیشہ رہن والیاں نے؟ مال نال محبت کردہ ہے تے جیڑا رب مال دین تے قادر ہے او واپس لین تے بھی قادر ہے۔ تجربات اس بات دے شاہد نے کہ لکھاں اور کروڑاں دیاں باتاں کرنے والے دو ڈنگ دی روٹی تو مجبور ہو جاندے نے، ایتھوں آ کے خدا یاد آندا ہے، پتا چلدا ہے کہ دولت صدا کسے دے نال نہیں نبھدی۔ رب حسن و جمال عطا فرمائے، جوانی ٹل گئی تے حسن بھی ٹل گیا، او اکھاں جنہاں نوں کدی ویکھ کے انسان اتراندا سی کہ میریاں اکھاں ہرنی جیسیاں اکھاں نے، بڑھاپے دے اندر رب نے او نظر ہی ختم کر دیتی ہے۔ او نوجوان جڑا جوانی دے اندر قوت دے اندر بازو دے اندر قوت رکھدا ہے، شیر دی بھرپور طاقت رکھدا ہے، جدی داڑ تو دشمن خوف زدہ ہو جاندا ہے، لیکن ایک وقت او بھی آیا ہے کہ شیر دی طرح دھاڑن والے دی رب نے زبان ہی بند کر دیتی ہے۔ او نوجوان جڑا ٹائی ٹائی من دیاں بوریاں اپنے کندھے تے اٹھان والا ہے، ایک وقت آیا ہے کہ ایدا پار ایدیاں لتاں نہیں چک سکدیاں، پتا چلدا ہے اے جتنیاں بھی چیزاں نے اے ہمیشہ انسان دے رہن والیاں نہیں، اے عارضی چیزاں نے۔ پھر عارضی چیز دے نال محبت وقتی تے ہو سکدی ہے، عارضی تے ہو سکدی ہے، لیکن ہمیشہ والی محبت نہیں ہو سکدی، کیونکہ اے ساریاں چیزاں عارضی نے، بے وفا نے۔ مال آیا تے چلا گیا ہے، حسن و جمال آیا تے چلا گیا ہے۔ آؤ اج دے اس پروگرام دے اندر تانوں میں ایک ایسی محبت دساں جدا فائدہ ہی فائدہ ہے، جوانی دے اندر کرو گے تے تاں فائدہ ہے، لڑک پن دے اندر کرو گے تے تاں فائدہ ہے، جیوندیاں کرو گے تاں فائدہ ہے، اگر مر جاؤ گے تے اس محبت دا پھر بھی فائدہ ہے۔ او جس ہستی دے نال محبت کیتی جاندی ہے او دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ میں بس منٹاں والی گفتگو کرنی ہے، 100 منٹ ہو جائے، 150 منٹ ہو جائے، سنو گے نا؟
بس توجہ ذرا میرے ور رکھے آجے اللہ ساڑھے سارے آن دا آنا مقبول و منظور فرمائے اور شیخ صاحب دا بھی آنا اللہ اپنے دربار دے اندر اپنی رضا دی خاطر مقبول و منظور فرمائے اللہ نے محبت دا ذکر اپنے قرآن دے اندر فرمایا ہے آئیے ذرا اللہ دا قرآن سی مات فرمانا مصطفیٰ علیہ السلام تے قرآن دا نزول ہو رہے ہے اللہ جل جلال فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام سونے اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو کل سونے اعلان فرما دیو کہہ دیو دنیا والیاں تک میرا پیغام پہنچا دیو اللہ کی آنکھاں فرمایا کل ان کن تم تو غبون اللہ فتابیونی دنیا والیاں تک میرا پیغام پہنچا دیو اے دنیا تیرین والے اگر چاندے نے کہ اللہ ساڑے نال محبت کرے اللہ ساڑے نال پیار کرے تے سونیا اعلان فرما دیو تسی میرے آنکھ لگ جاؤ میری پیر بھی کر لو میرے فرما بردار بن جاؤ یحببکم اللہ پھر اللہ بھی تواڈے نال محبت کرے گا اللہ توانو اپنا پیارا بنا لوے گا اللہ تواڈے نال محبت کرے گا میں قربان جاواں میرے پاک پیغمبر اسلام دی تابعداری دی وجہ کر کے فائدہ کی ملیا ہے اللہ تواڈے نال محبت کرے گا اللہ توانو اپنا پیارا بنا لوے گا تے دوجا فائدہ وا یا غفر لکم ذنوبکم تو آٹے گناہاں نوں وی معاف فرما دے نمبر ایک اللہ تو آٹے نال محبت کرے گا نمبر دو تواڈے گناہاں نوں وی معاف فرما دے گا اور واللہ غفور الرحیم اللہ بخشن والا مہربان ہے میرے بھائی میرے برادر رب العالمین دا تے او دے پاک پیغمبر دا تعلق کتنا گہرا ہے اینا خستیاں دا پیار آپس دے اندر کنا قرآن پاک دے اندر نا ایک مقام تے رب العالمین فرما رہنے وَمَنْ يُطِعِ اللَّهَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جن نے میرے پیغمبر دی اتباع کر لے جڑا میرے پاک پیغمبر اسلام دا فرما بردار بن گیا جن نے میرے نبی دی گل من لے سمجھو انہیں میں رب دی گل مننی ہے انہیں رب دی فرما برداری کر لئیے ایتھو پتا چل دے کہ دعا خستیاں دا آپس دے اندر پیار کن ہے محبت کن ہے سونے حق ساڈا وی بند ہے کہ اس نبی نال محبت کریے او دے نال پیار کریے تے آئیے پھر رب العالمین دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ ذل جلال فرما دینے کل ان کان آباؤکم قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ وجہادا فی سبیلہ فتربصوا حتی
یعطی اللہ بعمری واللہ لا یخذی القوم الفاسقین۔ میرے رب العالمین نے اے سارے رشتے اے سارے ناتے ایک ترتیب نال اپنے قرآن دے اندر بیان فرمائے نے۔ ترجمہ سننا ذرا، ترجمے تے غور کر دے جانا۔ فرمایا محبوب سونیا آپ اعلان کر دیو، دنیا والیاں تک میرا پیغام پہنچا دیو۔ کول ان اے کھان والے کول نہیں جڑے اسی کرنے ہیں تیجے دن، ایک کول دا معنی ہے کہہ دیو، کی معنی ہے کہہ دیو۔ سونیا ارشاد فرما دیو، اپنی زبان نبوت جو اعلان فرما دیو۔ کل ان کان آباؤکم، اگر تواڈے باپ، و ابناؤکم تے تواڈے بیٹے، و اخوانکم تے تواڈے پائی، و ازواجکم تے تواڈیاں بیویاں، و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ، و اموالن طرف تموغا او مال جڑا تسی کماندے ہو، وا تجارتن تک شو نہ کساد آغا او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو، احبا الیکم من اللہ و رسول، اگر ساریاں چیزاں جنہ دا پیچھے ذکر ہویا نا، اگر ساریاں چیزاں تو انو اللہ رسول نالو بہتیاں چنگیاں لگن لگ جانا، وجہادن فی سبیل، او دے رستے دے اندر جہاد نالو بہتیاں چنگیاں لگن لگ جانا، فاتا رب سو حتی یعطی اللہ بعمری۔ پھر اللہ دے امر دا انتظار کرو، اللہ دے فیصلے دا انتظار کرو۔ واللہ لا یخذی القوم الفاسقین، تے اللہ کدی بھی فاسقاں دی قوم نو ہدایت نہیں دے۔ قرآن تے اج اساں بھی پڑھیا ہے نا، ایت اساں بھی سنی ہے، لیکن عمل کیتا، عمل نہیں کیتا۔ تے میں قربان جاواں، میرے پاک پیغمبر اسلام دے پروانیاں نے رب دا قرآن سنیا وی اے، پڑھیا وی اے، تے او دے تے عمل وی کیتا اے۔ آئیے ذرا غور کر دے جانا، میرے پاک پیغمبر اسلام دے ایک صحابی نے حضرت عبداللہ بن ربا، حضرت عبداللہ بن ربا میدان کار ساز دے اندر نا جنگ لڑ دینے پہ، تے لڑدیاں لڑدیاں سامنے باپ آ گیا، اور تانو پتا ہے کون نے؟ عبداللہ بن جراح۔ میرے آقا فرماندے نے عبداللہ بن جراح میری امت دا امین، جنوں اسی امین آکیے نا، شیخ صاحب امین کہن یا قاری صاحب کہن کے فلاں بندہ بڑا امانت دار ہے، دیانت دار ہے، یا کوئی بڑا کہے کہ فلاں بندہ بڑا دیانت دار ہے، او دی خوشی دی انتہا نہیں رہن دی کہ یار چوہاں بندیاں مینوں آکھے آئے کہ اے بندہ بڑا امانت دار ہے، امانت دے اندر خیانت نہیں کردا، سائی والدے عباسیا او دی قسمت دے کیا کہنے جنوں امین آکھے آئے تے میرے مصطفیٰ نے آکھے آئے۔ کیڑی زبان ہے؟ رب العالمین فرمان دین وما ینتکو ان الغوا ان ہوا الا وحی یوحی، کہ میرے پاک پیغمبر اسلام اپنی مرضی دے نال نہیں بول دے۔ سونے آج دا خطیب بولے اپنی مرضی دے نال، آج دا ادیب بولے اپنی مرضی دے نال، آج دا مخدس تے مفتی بولے اپنی مرضی دے نال، تے میرے آقا کدو بول دے نے وما ینتی کو ان لغوا ان ہوا الا وحی یو۔
اور سونے سارے جگ دیا گلا غلط ہو سکتی نے، میرے آقا دی گل غلط ہو سکتی، کئی نو سمجھ نہیں آئی، آدھے نے دین نو سمجھن واسطے کلا قرآن ہی کافی ہے۔ میں آنا کئی مسائل ایسے نے جنہ دا قرآن اندر ذکر ہی نہیں، اگر حدیث نو چھڑ دیتا جائے تے دین سمجھ آؤں گا۔ مینو دسو گا قرآن دے کیڑے سپارے دے اندر شیخ صاحب تشریف فرمانے کہ زور دیاں چار رکھتاں پڑھنیاں نے، فجر دیاں دو سنتاں نے، دو فرض نے، عشاء دے چار فرض نے، اے قرآن مدیس دے کیڑے سپارے دے اندر قرآن مدیس ہے نہیں؟ ایک کنے دسیا ہے، اے میرے مصطفیٰ دی حدیث نے دسیا، تو آنا حدیث نے سانو کی دیتا ہے، رب کعبہ دی قسمے حدیث نے زندہ نو چھڑ کے تیرے مردے نو بھی عزت دیتی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا ہے جدو تو آڈا کو فوت ہو جائے، جدو تو آڈا کو مر جائے اونو عزت نال غسل دیو، کفن دیا چادر پہناو تے عزت دے نال اٹھا کے قبرستان دفن کر آؤ۔ تو آنا حدیث نے کی دیتا ہے، میں آنا حدیث نے تے تیرے مردے نو بھی عزت دیتی ہے۔ اس واسطے میرے بھائی میرے برادر، دین سمجھو دو آئے گا جدو قرآن ایک ہاتھ دے اندر ہوئے گا، دوجے خط دے اندر مصطفیٰ دا فرمان ہوئے گا۔ دین اینا دو چیزاں دا نام، اے دین خالص ملے گا تے قرآن چو ملے گا، محمد مصطفیٰ دے فرمان چو ملے گا۔ میں دس رہا سا کہ نبوت والی زبان دے وچو سنے ہیں، آپ فرمان دے نے عبادہ ابن جراح میری امت دا امین، تے لڑ دے نے پہ جنگ لڑ دے ہاں لڑ دے ہاں، سامنے باپ آ جاندہ ہے تے باپ دا ارادہ کیے کہ میں ایدی گردن اڑا دیا، لیکن ایک بڑے ہیں انہیں سمجھے ہیں پاوے باپ ہے، لیکن صاحب قرآن دا دشمن ہے، قرآن دا دشمن ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا دشمن ہے، رحمان دا دشمن ہے، اگے بڑے نے تے اپنے باپ دا سر تن تو جدا کر دیں دین، سائی وال والیا اردا گر تو آن والیا ساتھیا، ایدا نائی محبت ایدا نائی پیار۔ اور میں قربان جاما، ایک دن حضرت ابو بکر صدیق صاحب کو رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے دے نال بیٹھے نے، تے ہمیں گلاں چھڑ پئیاں، تے بیٹا کہن لگا ابا جان فلاں فلاں جنگ دے موقع دے تسی میری تلوار دی ذات دے اندر کئی دفعہ آئے جے، میں تانوں اپنا باپ سمجھ کے معاف کر دیتا ہے۔ تے حضرت ابو بکر نے جیڑا جواب دیتا ہے، سونے دے پانی دے نال لکھن دے قابل، فرما دے نے بیٹا ہون تے وقت ہی ننگے نے، ہون تے زمانے گزر گئے نے، کدیوں اس ویلے تو میری تلوار دی ذات دے تھلے آ جاندہ، میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردہ، بلکہ محمد دا دشمن سمجھ کے تیرا سر تن تو جدا کر دیندہ۔ پھر میں کیوں نہ رب دا قرآن پڑھا، فرمایا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب إليكم من الله ورسوله وجهادا في سبيله فتربصوا۔ پھر انتظار کرو، جنیاں چیزاں اے ساریاں اگر تانوں بہتیاں پیاریاں لگن لگ جانا، بہتیاں عزیز ہو جانا، پھر انتظار کرو۔ میرے بھائی میرے برادر، ویکھو نا صحابہ کرام نے محبت کیتی ہے تے محبت دا حق ادا کر دیتا ہے، اور میں تے اپنی محبت دا اظہار انج کرنا وا، محبت نہیں مصطفیٰ کی جس
سے محبت نہیں مصطفیٰ کی جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے او میں تے اپنے نبی نال انج محبت کرنا اہل حدیث دا پیغام بھی نوٹ فرمانا اہل حدیث نہ ولیاں دا منکرے اہل حدیث نہ اولیاء دمن کرے اہل حدیث نہ اہل بیت دمن کرے اور فرق صرف اتنا ہے کہ اہل حدیث ولی نو ولی انج مند ہے جنج رب دا قرآن منند ہے تو ولی نو ولی انج مند ہے جنج تیری عقل منند ہے اہل حدیث علی نو علی انج مند ہے جنج رب دا قرآن منند ہے تو علی نو علی انج مند ہے جنج تیری عقل منند ہے اہل حدیث نبی نو نبی انج مند ہے جنج رب دا قرآن منانتا ہے تو نبی نو نبی انج مننا ہے جنج تیری عقل منان دیئے سونیا فرق ہے وے اہل حدیث دلائل دے نال گفتگو کر دے اور انج چل دے جنج رب دا قرآن چلان دے نبی دا فرمان چلان دے تو انج چل لے جنج تیرا مولوی چلائے جنج تیرا مفتی چلائے جنج تیرا قائد چلائے جنج تیرے امام دا قول چلائے رب کعبہ دی قسمے اگر امام دا گل کرنا چاہتے ہو کسے مفتی دی گل پیش کرنا چاہتے ہو میں رب دی قسم اٹھا کے کہنا چاہنا قرآن دے ہندیاں میں تورات پڑھنا بھی گوارا نہیں کرتا تو فقہ دی گل کرنا میرے آقا تشریف فرمان حضرت عمر تراب دا ورکا چکے ہیں پڑھ دینے پہ تے میرے پاک پیغمبر اسلام دا چہرہ غصے دے نال سرخ ہو گیا ہے سونیا قرآن دے آ جان تو بعد تے تورات وی ختم ہے تورات دی گل نہیں مننی جائے گی پھر تو کیوں نبی دے مقابلے دے اندر کدی اپنے امام نو پیش کرنا کدی مفتی نو پیش کرنا کدی مولوی نو پیش کرنا آئیے ذرا میں اپنی محبت دا اظہار کرنا چاہنا محبت نہیں مصطفیٰ کی جسے محبت نہیں مصطفیٰ کی جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے جو اس کے امر میں جو اس کے امر میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا اور محبت نہیں مصطفیٰ کی اگر محبت نہیں مصطفیٰ کی اگر سمجھو کہ قسمت میں جنت نہیں ہے بھٹکتا رہا ہے بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد سے جس کو الفت نہیں ہے رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا کل سونے اعلان فرما دیو کل ان کنتم تغبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اگر چاہتے ہو اللہ تواڈے نال پیار کرے اگر چاہتے ہو اللہ تواڈے نال محبت کرے تے کلیہ کی آئیے نوٹ کر کے لے جاؤں اہل حدیث دے طالب علم دا پیغام نوٹ کر کے لے جاؤں شیخ تشریف فرمانے گرنٹی دے نال بات کرنا چاہنا کیونکہ اہل حدیث دا سٹیج ہے اہل حدیث دے سٹیج تو لبے گا رب دا قرآن لبے گا
یا محمد مصطفیٰ دا فرمان لبے گا. فرمایا سونے اگر دنیا والے چاہتے نے کہ اللہ ساڈے نال محبت کرے اللہ ساڈے نال پیار کرے تے سونے تسی انہاں نو آکھو میرے مگر لگ جان اللہ تواڈے نال محبت کرنا شروع کر دیں گے. اور محبت سے آپا نے کیتی ہے. میں قربان جاواں حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی عنہ ہجرت دی رات نا میرے آقا نے فرمایا ابو بکر چلیے. فرمایا چلو. پوچھیا نہیں آقا کتھے جانا ہے کنے دن واسطے جانا ہے کی لین جانا ہے. حضرت ابو بکر نال ٹر پے نے تے جے میرے پاک پیغمبر نے مال غنیمت جمع کرن دا مال صدقہ خیرات مال جمع کرن دا آرڈر فرمایا تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے گھر دا ادھا سامان لے آئے نے تے ذہن چ سوچیا بھی اج موقع ہے میں ابو بکر نالوں سبقت لے جاں گا ابو بکر نالوں اگے ودھ جاں گا. اپنے گھر دا ادھا سامان میرے آقا دی خدمت دے اندر پیش کر دیتا ہے تے جدوں آ کے ویکھے ہے ابو بکر تے اپنے گھر دا سارا سامان لیا کے نبی دے قدماں چ ڈھیر کر کے بیٹھے. فرماندے نے ابو بکر اج میں سمجھیا کہ میں تیرے نوں اگے ودھ سکدا. وہ تے انج میرے آقا دے نال محبت کردے سن انج میرے پاک پیغمبر علیہ السلام دے نال پیار کردے سن محبت کردے سن. اور سونے قسمت دی بات نا مقدر دی بات نا او کیسے عظیم لوگ نے جنہاں نو میرے پاک پیغمبر علیہ السلام دا ساتھ مل گیا. ایک دن جگہ دے پیر تشریف فرمانے تے حضرت عمر بیٹھے نے تے یار بھی نے سسر بھی نے بے تکلفی نبی نہ لینی ہے حالانکہ آقا لیڈر نے اے ورکر بھی نے میرے مصطفیٰ بادشاہ بھی نے حضرت عمر آپ دے صحابی بھی نے لیکن بے تکلفی کنی ہے. میرے آقا نے انج حضرت عمر دا ہاتھ اپنے ہاتھ دے اندر پکڑے تے میرے آقا علیہ السلام فرماندے نے عمر میرے نال کنی محبت کرنا ہے میرے نال کنا کو پیار کرنا ہے. حضرت عمر عرض کردے نے محبوب سونیا میں دنیا دی ہر چیز نالوں بڑھ کے تواڈے نال محبت کرنا وا میں دنیا دی ہر شے نالوں بڑھ کے تواڈے نال محبت کرنا وا میں اپنے ماں باپ نالوں بڑھ کے تواڈے نال محبت کرنا وا میں بیوی بچیاں نالوں بڑھ کے تواڈے نال محبت کرنا وا تے میرے آقا علیہ السلام فرماندے نے عمر کہ اپنی جان نالوں وی بڑھ کے میرے نال محبت کرنا ہے کہ نہیں. میرے آقا امتحان لے رہے فرمایا عمر اپنی جان نالوں بھی بڑھ کے میرے نال محبت کرنا ہے کہ نہیں. صاف گوئی کنی ساڈے ورگا کو ٹھگ ہوندا نا اندروں ہور تے باہروں ہور جھوٹے دعوے کرن والا آندا آقا سونے بڑی محبت ہے بڑا پیار ہے تواڈے نال اتوں ہور تے وچوں ہور صاف گوئی کنی ہے. اے صاف گوئی اور سچائی بھی صحابہ نے سکھی ہے تے مصطفیٰ کولوں سکھی ہے. فرماندے نے سونے میں اپنی جان نالوں تے بڑھ کے تواڈے نال پیار نہیں کرنا تے سائی والدے عباسیا کی نام ہے چکدا 108 چکدے رہن والے ایتھے میرے آقا ایک قانون بنان لگے نے میرے آقا ایک فیصلہ صادر کرن لگے نے کہ آقا سونے اودوں تک بندہ مسلمان نہیں ہو سکدا لا یؤمن احدکم حتی اکون احب الی من والدہ و ولدہ و الناس اجمعین.
فرمایا سونیا ادو تک کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا جدو تک اپنی جان نالوں اپنے والدین نالوں اپنی اولاد نالوں بڑھ کے تواڈے نال محبت نہ کرے تے حضرت عمر فرماندے نے محبوب سونیا اج تو بعد میں اپنی جان نالوں وی ود کے تواڈے نال محبت کرنا سونے آج تو بعد میں تو آٹے نال اپنی جان تو بھی بڑھ کے محبت کرنا ماں اور اسے واسطے تے اعلان فرما اللہ جل جلال فرما دینے فائن آمانو فَإِنْ آمَنُوا قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لکھ وار قربان شیخ شیر پڑھ رہے سن نا تینج لگ رہا سی جویں عبداللہ شیخ پوری شیر پڑھ دینا دعا کرو اللہ شیخ دی عمر دیر برکت فرمائے اور صحت والی عمل والی لمبی زندگی عطا فرمائے رب العالمین فرما رہے نے سونیا اے تیرے صحابہ جو تیرے نال محبت کر دینے تے میں انہاں نو عزت دین لگا ایک بینیفٹ دین لگا عرشاں والیاں جنہ تیرے نبی نال محبت کیتی ہے انہاں نو کی بینیفٹ دین لگا انہاں نو کی اعزاز دین لگا فرمایا قرآن پڑھو تے پتا لگ جائے گا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا محبوب سونیا اینا تیرے نال محبت کیتی ہے تے مینو اینا دی محبت اینا دا ایمان اینا پسند آیا ہے کہ میں رہندی دنیا تک معیار بنا دیتا ہے لوگو اگر چاہندے ہو کہ ایمان دی خیر سیت ہوئے اگر چاہتے ہو کہ ایمان دی وقوع آج ساڑے تے ایمان کمزور نے نا جمعہ پڑھنے پہ تے جمعہ دا دن مسلمانا واسطے عید دا دن نے اٹھ دن انتظار کرنے ہاں کہ کدو جمعہ آئے تے جمعہ پڑھیے اے اودو ہی ہوندا ہے جدو دل دے اندر کو ایمان دی رمک ہو وگرنا بندہ سوچتا ہے پھسے پھسی نو پھڑکن کا دا ہے جماعت دا ٹائم ذرا نوٹ کرو کنے کو بجے ہیں بس نماز پڑھ کے تے آ جاؤں گے پتہ لگ گئے شیخ صاحب حاجی صاحب چودھری صاحب خیر نال جمعہ پڑھ کے آئے نے تے کی پڑھ کے آئے نے یہ پتہ ہی نہیں مسئلہ سن لو تے قسمت اپنی اپنی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا بندہ مسجد وے جلدی آندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اونو رب العالمین اونٹ دی قربانی دا اجر دے دین دینے اونٹ کنا مہنگا ہے کیوں شیخ صاحب کنے دا ہوئے گا آج کل ڈیڑھ دو لاکھ دا ہوئے گا ڈیڑھ دو لاکھ دا ثواب صدقہ کرن دا جیڑا بندہ جمعے والے دن پہلا مسیتے آئے نا ڈیڑھ دو لاکھ دا ثواب جے وعدہ کر دے ہو وعدہ کرو انشاءاللہ آج تو پہلا آج تو بعد ٹائم دے نال مسجد دے اندر آواں گے اور امام دا خطبہ سنا گے وعدہ کرو مسجد دے اندر بہ کے وعدہ کر دے اللہ تیرے بندے مسجد دے اندر بہ کے وعدہ کر دینے پہ میں نہ واسطے دعا کرنا اللہ انہاں نو اپنے صحیح معنی دے اندر دین دی سمجھ عطا فرما ساڈے ایمان کمزور نے نا دو منٹ خطبہ لیٹ ہو جائے اتے ہو جائے دل نو بے سکونی کیوں ہو جاندی ہے نماز وچ لذت کیوں نہیں ملدی رب دے گھر چ سکون کیوں نہیں ملدا اس وجہ کر کے کہ ساڈا ایمان کمزور ہو گیا ایمان نہیں رہا اج کسے نے پوچھئے نا یار نماز پڑھی ہو او یار ایمان ضائع نہ کروائیں تے نہیں پڑھی او جدو تو نماز نہیں پڑھی تیرا ایمان ضائع کیوں نہ تیرا ایمان ہے ہی نہیں کیونکہ جدو بندے دا ایمان پورا ہوندا ہے بندہ گناہ دے لاگے جاندا گناہ دے لاگے نہیں جاندا میرے آقا فرماندے نے جدو بندہ زنا کردا ہے نا او دا ایمان وچوں نکل جاندا خارج ہو جاندا ہے اس واسطے اللہ کول دعا ہے اللہ سانو پختہ ایمان نصیب فرما میں دس رہا سا کہ رب العالمین نے صحابہ نو کی بینیفٹ عطا فرمایا ہے
فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا سونیا اینا تیرے پروانے تیرے نال محبت کیتی ہے، تیرے نال پیار کیتا ہے، اینا دا ایمان مینو اینا پسند آیا ہے، اینا دی محبت مینو اینی پسند آئی ہے کہ میں رہیں گی دنیا تک اینا دے ایمان نو لوگاں واسطے معیار بنا دیتا ہے۔ آج کوئی اگر کہے کہ ایمان اونج دا جنج دا میرے مفتی دا، ایمان اونج دا اگر تیرا ہوئے گا جنج دا میرے شیخ دا، نا میرے بھائی میں تے کہوں گا کیونکہ رب دا قرآن کہہ رہے ہیں، اگر ایمان دی ہے سگت جان، ایمان دی چان کے بکت ہوئے، ایمان تیرے دی ہے سگت ہوئے، ایمان دی مٹھاس مل جائے تے ایمان اونج دا لیا جند دے ایمان محمد دے صحابہ لے کے آئے صلی اللہ علیہ وسلم۔ کینج محبت کیتی ہے، کینج میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے پیار کیتا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک صحابیہ حضرت اسما، کی نام ہے؟ حضرت اسما رضی اللہ تعالی عنہا میرے آقا دے کول آئیاں، آقا عرض کر دیاں نے آقا سونیاں میری ماں مینوں ملن واسطے آئی ہے، ہے مشرک آئے ہے کافر آئے، سونے کلمہ تو ہٹا انہیں نہیں پڑھیا تے سونے میں اونوں ملی نہیں، میں دروازے تے اونوں باہر کھڑا کر کے آئی ہاں، میں آکھیا پہلو میں اپنے محبوب کولوں اپنے نبی کولوں جا کے پوچھا تے صحیح تینوں ملن دی اجازت بھی دین دے نے کہ نہیں دین دے، تے میرے آقا فرماندے نے اسما بیٹا پاویں کافر آئے تے پاویں مشرک آیا، اسما بیٹا پاویں انہیں کلمہ نہیں پڑھیا تے کوئی گل نہیں، ہے تے تیری ماں، ہے تے تیری ماں، او دی عزت کر او دا احترام کریا کر، اینے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہ آپ دے نال محبت کیتی ہے، 108 چک دے عباسیا ارتا گر تو آن والے پروانیا، میں ایتھے اے وی پیغام دینا چاہواں گا اپنے نوجوانوں واسطے، ایک پیغام دینا چاہنا کہ اے نوجوانوں اینا بزرگاں دی عزت کریا کرو، اینا دا احترام کریا کرو، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، رب العالمین خود فرمان دینے کہ جیڑے بندے دے وال سفید ہو جان دینے، کی ہو جان دینے؟ وال سفید ہو جان دینے، جدو رب دے سامنے ہاتھ چوک دائے تے جگہ دے پیر فرمان دینے، خود رب العالمین کہ حدیث قدسی کیا جان دے، کیوں حدیث دیا میں دو قسمانے، ایک حدیث نبوی ہے ایک حدیث قدسی ہے، جس حدیث دی نسبت میرے پاک پیغمبر اسلام دے طرف ہووے اونو حدیث نبوی کیا جاندہ ہے، تے جس حدیث دے بارے میرے آقا اعلان فرمان کے لوگو تو آڈا رب العالمین کہہ رہے ہیں، تو آڈا رب ارشاد فرما رہے ہیں، اس حدیث نو حدیث قدسی کیا جاندہ ہے، تے چٹے والا والا انسان دی تے رب دی قدر کر دینے، نوجوانا تو بھی انہ بزرگان دی عزت کریا کر، اپنے والدین دا احترام کریا کر، اور کیڑے والدین اتنی عظیم ہستیاں کہ رب نے قرآن پاک دے اندر جتھے اپنے حقوق دا بیان فرمایا ہے، اپنے حقوق دا ذکر کیتا ہے، نالی رب العالمین نے والدین دے حقوق دا ذکر کیتا ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دو فیصلے کیتے نے، ایک تے اے وے کہ رب تو علاوہ کسے دی عبادت کرنی نہ قبر دی نہ شجر دی نہ حجر دی، رب تو علاوہ کسے دی عبادت کرنی نہیں، اور دوجا فیصلہ والدین دی عزت کرنی ہے، اونا تے احسان کرنا احترام کرنا، ساڈا اج دا معاشرہ والدین دی عزت نہیں احترام نہیں وقت نہیں، کڑیاں منڈے اپنے منہ نے
میں فلان جگہ شادی نہیں کرواندا، میں فلان جگہ شادی نہیں کرواندی، اگر فلان جگہ تے میری شادی کیتی تے میں چوہے مار گولیاں کھا کے مر جاواں گی۔ میاں نہ رب تینوں ایدے نالو چوہا بنا دیندا او بہتر سی کہ انسان بن کے والدین دی عزت نو مٹیاں دے اندر رول رہے ہیں، والدین دی عزت دے اندر فرق پا رہے ہیں۔ اسن رب العالمین دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے واقعہ رب کا اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا۔ فرمایا والدین دے نال وی احسان کرنا۔ پروانے میں دس رہا سا کہ حضرت اسماء رضی اللہ تعالی عنہا آئیاں نے محبوب کولو اجازت لئی ہے تے پھر اپنی ماں نو ملیاں نے، میں قربان جاواں محمد دے صحابہ نے محبت کیتی ہے تے محبت دا حق ادا کر دیتا ہے۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ میرے آقا دا کلمہ پڑھے تے مسلمان ہو گئے نے، تے ماں احتجاج کرتے ہوئے کی کرتے ہوئے احتجاج کر تپے بہ گئی ہے، آندی ہے جب تک محمد دا کلمہ نہیں چھڈے گی میں کچھ کھانا کچھ پینا۔ بولو تے صحیح، انہیں چپ کر کے بیٹھے ہو، انہیں چپ کر کے تے کوئی کلاں تے بھی نہیں بیندا، اوئے خاموش ہو کے نہیں بیندا، اے ایتھے ایک جگہ رہ گئی ہے جتھے سکون اطمینان بندہ اپنے رب دے حضور آ کے بیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے صحابی ساتھ کلمہ پڑھے ہے نا، تے ماں آندی ہے ساد میں کچھ نہیں کھانا چھاویں نہیں بہنا جدوں تک محمد دا کلمہ نہ چھڈ دیں گا، محمد نال کفر نہیں کر لیں گا، تے ساتھ تیری میں عظمت تو صدقے جاواں، تیری میں رفت تو قربان جاواں۔ صدقے سن مائیں میری، صدقے سن مائیں میری، تو پاویں سو واری مر جاوے سو واری پھر زندہ ہوے، مینو کلمہ پڑھ دیا پاویں۔ انج دی محبت کیتی ہے، اور محبت دیاں بھی دو قسم، ویسے تے عقیدہ تہاویہ دے اندر نا امام تہاوی نے دس تو تقریباً زائد محبتاں دا ذکر کیتا ہے، کنیاں محبتاں دا؟ دس تو زائد۔ لیکن عرف عام دے اندر جڑی میں گل کرنا چاہنا نا، محبت دیاں دو قسمان، ایک جائز اور ایک ناجائز، ایک جائز اور ایک ناجائز۔ جائز محبت کیڑی ہے؟ کہ بندہ اپنے والدین دے نال محبت کرتا ہے، انہاں دی عزت کرتا ہے، پیار کرتا ہے، اپنی بیوی بچیاں نال پیار کرتا ہے۔ لیکن سونیا جڑی حرام ہے او تے حرام ہی ہے، ایک موقع ایسا بھی آندا ہے کہ حلال محبت بھی حرام ہو جاتی ہے۔ جدوں حلال محبت نو اللہ اور اودے رسول دی محبت تے ترجیح دے گا، ادوں حلال محبت بھی حرام ہو جائے۔ شیخ صاحب حلال محبت بھی حرام ہو جائے، کیونکہ ایمان والے دی نشانی ہے۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر فرمایا ہے، مومنہ دی نشانی بیان فرمائی ہے، فرمایا والذین آمنوا والذین آمنوا اشد حبا للہ، فرمایا ایمان والیاں دی نشانی اے وے او اللہ تے اللہ دے رسول نال بڑی بہتی تے گوڑی محبت کر دینے، بڑا پیار کر دینے۔ سونے ہن سوال پیدا ہوندا ہے کہ اللہ نال محبت کیوں کرنی ہے، اللہ نال محبت کس واسطے کرنی ہے؟ آئیے ذرا میرا پیغام نوٹ فرمانا، رب العالمین دے نال محبت اس واسطے کرنی ہے کہ او
ਸਾਡਾ ਖਾਲਿਕ ਹੈ, ਉਹ ਸਾਡਾ ਮਾਲਿਕ ਹੈ, ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ, ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਤਖਲੀਕ ਫਰਮਾਇਆ, ਤੇ ਰੱਬ ਨੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਬਣਾਇਆ ਤੇ ਖੂਬਸੂਰਤ ਬਣਾਇਆ ਹੈ। ਕੁਰਾਨ ਚ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਵਤੀਨ ਵਜ਼ੈਤੂਨ ਵਤੂਰ ਸੀਨੀਨ ਵਹਾਜ਼ਲ ਬਲਦਿਲ ਅਮੀਨ। ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਤੀਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਨੂੰ ਜ਼ੈਤੂਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਨੂੰ ਇਸ ਸ਼ਹਿਰ ਅਮਨ ਵਾਲੇ ਸ਼ਹਿਰ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਦਾਤਾ ਕਿਉਂ ਕਸਮਾਂ ਚੁੱਕਦੇ ਹੋ ਪੈ, ਕਿਉਂ ਕਸਮਾਂ ਉਠਾ ਰਹੇ ਹੋ? ਐ ਮਾਲਿਕਾ, ਅਸੀਂ ਤੇ ਕਿਤੇ ਦੁਨੀਆਦਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖੀਏ, ਉਹ ਤੇਰੇ ਨਾਮ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਗੱਲ ਕਰੇ, ਅਸੀਂ ਤੇ ਉਹਦੀ ਗੱਲ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਂਦੇ ਹਾਂ। ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਦਾਤਾ, ਤੂੰ ਤੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਖਾਲਿਕ ਹੈ, ਤੂੰ ਤੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ, ਤੂੰ ਤੇ ਹਰ ਦਾ ਦਾਤਾ, ਤੂੰ ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇਣ ਵਾਲਾ, ਤੂੰ ਮੇਰਾ ਵੀ ਦਾਤਾ, ਤੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਜਮਾ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਦਾਤਾ ਹੈ, ਤੂੰ ਤੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਪਾਲਣ ਵਾਲਾ ਹੈ। ਤੇਰਾ ਫਰਮਾਨ ਤੇ ਸਾਨੂੰ ਬਗੈਰ ਕਸਮਾਂ ਦੇ ਹੀ ਮੰਨਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਮੰਨਣਾ ਚਾਹੀਦਾ। ਅੱਲਾ ਕਿਉਂ ਕਸਮਾਂ ਚੁੱਕਦੇ ਹੋ ਪੈ, ਕਿਹੜੀ ਐਸੀ ਗੱਲ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਕਿਹੜਾ ਐਡਾ ਅਹਿਮ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਚਾਰ ਕਸਮਾਂ ਚੁੱਕ ਕੇ ਕਹਿ ਰਿਹਾ ਵਾਂ, ਲਕਦ ਖਲਕ ਨਾਲ ਇਨਸਾਨ। ਕੁਰਾਨ ਮੈਂ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੂੰ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਲੱਖ ਵਾਰ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਲਕਦ ਖਲਕ ਨਾਲ ਇਨਸਾਨ ਫੀ ਅਹਸਨੇ ਤਕਵੀ। ਫਰਮਾਇਆ ਅਸਾਂ ਇਨਸਾਨ ਨੂੰ ਬਣਾਇਆ ਤੇ ਖੂਬਸੂਰਤ ਬਣਾਇਆ ਹੈ। ਕਦੀ ਇਨਸਾਨ ਆਪਣੀ ਸ਼ਕਲੋ ਸੂਰਤ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਤੇ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਹੁਸੀਨ ਕਿੰਨਾ ਬਣਾਇਆ, ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਖੂਬਸੂਰਤ ਕਿੰਨਾ ਬਣਾਇਆ। ਅੱਖਾਂ ਜਿੱਥੇ ਸੱਜਦੀਆਂ ਸਨ ਉੱਥੇ ਹੀ ਲਗਾਈਆਂ ਨੇ, ਨੱਕ ਜਿੱਥੇ ਫੱਬਦਾ ਸੀ ਉੱਥੇ ਲਾਇਆ। ਅਗਰ ਅੱਲਾ ਨੱਕ ਪਿੱਛੇ ਲਾ ਦਿੰਦੇ ਖੁੱਤੀ 'ਚ ਤੇ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਛ ਕਰ ਸਕਦੇ? ਨੱਕ ਜਿੱਥੇ ਫੱਬਦਾ ਰੱਬ ਨੇ ਉੱਥੇ ਲਗਾਇਆ, ਕੰਨ ਜਿੱਥੇ ਫੱਬਦੇ ਸਨ ਰੱਬ ਨੇ ਉੱਥੇ ਲਗਾਏ ਨੇ। ਯਾਨੀ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਹਰ ਲਿਹਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਖੂਬਸੂਰਤ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ, ਖੂਬਸੂਰਤ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ। ਸੋਹਣਿਆ ਇਸ ਵਾਸਤੇ ਹੱਕ ਬਣਦਾ ਕਿ ਅੱਲਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਜਾਏ, ਉਹ ਅੱਲਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਜਾਏ। ਤੂੰ ਆਨੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਇਮਾਮਾਂ ਦਾ ਮੁਨਕਰ ਹੈ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਪਿਆਰ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਔਲੀਆ ਦਾ ਮੁਨਕਰ ਹੈ। ਆ ਅੱਜ ਦੇ ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਪੈਗਾਮ ਨੋਟ ਫਰਮਾ, ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ ਹੈ, ਭਾਈ ਇਸ਼ਫਾਕ ਮੌਜੂਦ ਨੇ, ਉਹ ਮਸ਼ਾਇਖ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ। ਗਰੰਟੀ ਦੇ ਨਾਲ ਬਾਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਅਸੀਂ ਮੁਹੱਬਤ ਕਰਨੇ ਹਾਂ ਲੇਕਿਨ ਉਂਝ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿੰਝ ਹੱਕ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ। ਕਿਉਂਕਿ ਕੁਰਾਨ ਇਮਾਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਬਿਆਨ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਵੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਅਸ਼ਦੁ ਹੁਬਨ ਲਿਲਾਹ। ਫਰਮਾਇਆ ਇਮਾਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਵੇ, ਉਹ ਅੱਲਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ। ਉਹ ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਕੀ ਸਮਝੇ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰ ਨੂੰ ਕੀ ਸਮਝੇ, ਉਹ ਤੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ? ਤੂੰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਮੰਨੇ ਤੇ ਸ਼ੇਖ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਨੂੰ ਮੰਨੇ, ਤੂੰ ਦਾਤਾ ਮੰਨੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਖਜਵੇਰੀ ਨੂੰ ਮੰਨੇ, ਤੂੰ ਆਨੇ ਪਾਕ ਪਤਨ ਦੇ ਅੰਦਰ ਬਿਜਲੀਆਂ ਨਹੀਂ ਗੜਕਦੀਆਂ, ਉੱਥੇ ਬਾਬਾ ਫਰੀਦ ਏ, ਤੂੰ ਉਹਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੰਨੇ, ਤੂੰ ਹਲੀ ਹਜਵੇਰੀ ਨੂੰ ਦਾਤਾ ਮੰਨੇ, ਤੂੰ ਬਗਦਾਦ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗ ਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੰਨੇ। ਇਹ ਕੌਣ ਨੇ? ਰੱਬ ਦੇ ਵਲੀ ਨੇ। ਕੌਣ ਨੇ?
ਰੱਬ ਦੇ ਵਲੀ ਨੇ, ਪਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਾਤਾ ਕਹਿਣਾ, ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਕਹਿਣਾ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁੱਲਾ ਸ਼ਿਖਪੁਰੀ ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਉਹ ਲੇਟੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਉਂਦੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਬਗਦਾਦ ਦੇ ਦੌਰੇ ਤੇ, ਸਰਕਾਰੀ ਦੌਰੇ ਤੇ ਗਏ ਨਾ, ਉੱਥੇ ਇੱਕ ਬੰਦਾ ਸ਼ੇਖ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜੀਲਾਨੀ ਸਭ ਕੋ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਤਾਲਾ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕਾਬਲ ਇਹਤਰਾਮ, ਉਹਨਾਂ ਦੀ ਜੁੱਤੀਆਂ ਦੀ ਖਾਕ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦਾ ਸੁਰਮਾ ਹੈ, ਇਮਾਮ ਅਬੂ ਖਨੀਫਾ ਮੇਰੇ ਸਿਰ ਦਾ ਤਾਜ ਨੇ, ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਸਕੂਨ ਤੇ ਚੈਨ ਨੇ, ਪਰ ਸੋਨਿਆ ਜਿੱਥੇ ਗੱਲ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਏਗੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਕਰਕੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਗੱਲ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਬੰਦਾ ਕਬਰ ਤੇ ਖੜਾ ਹੈ ਤੇ ਸ਼ੇਖ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਨੂੰ ਪੁਕਾਰ ਰਿਹਾ, ਸ਼ੇਖ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਨੂੰ ਪੁਕਾਰਦਾ ਪਿਆ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਪੰਜਾਬੀ ਦੇ ਅੰਦਰ ਬੋਲਦੇ ਹੋ ਪੈ, ਪੰਜਾਬੀ ਦੇ ਅੰਦਰ ਪੁਕਾਰਦੇ ਹੋ ਪੈ, ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਅਰਬੀ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੰਜਾਬੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਤੇ ਬਾਬਾ ਆਂਦਾ ਬੇਟਾ ਫਿਰ ਮੈਨੂੰ ਅਰਬੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਅਰਬੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਬਾਬੇ ਨੂੰ ਪੰਜਾਬੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੁਕਾਰਦੇ ਜਿਹਨੂੰ ਸਾਰੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਉਸ ਦਾਤਾ ਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਦੇ, ਉਸ ਦਾਤਾ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਸ ਦਾਤਾ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿਹਨੂੰ ਸਾਰੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਸੋਹਣਿਆ ਇਹ ਇਮਾਨ ਦਾ ਹਿੱਸਾ ਹੈ ਅੱਲਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ। ਫਰਮਾਇਆ ਵੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਅਸ਼ੱਦੁ ਹੁਬ੍ਬਨ ਲਿਲਾਹ, ਫਰਮਾਇਆ ਇਮਾਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਵੇ ਉਹ ਅੱਲਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ, ਔਰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਕਿੰਜ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ। ਇੱਕ ਜੰਗ ਦਾ ਮੌਕਾ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਲਈ ਸਲਾਮ ਦੀ ਇੱਕ ਸਿਹਾਬੀਆ ਹਜ਼ਰਤ ਹਿੰਦ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸਭ ਕੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹ, ਜਜ਼ਬਾ ਵੇਖੋ ਕਿਤਨਾ, ਜੰਗ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਖਮੀਆਂ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਉਂਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ, ਤੇ ਐਵੇਂ ਕਿਸੇ ਫਵਾ ਫੈਲਾਉਣ ਵਾਲੇ ਨੇ ਫਵਾ ਫੈਲਾ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਹਿੰਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਆਲਮ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਦੀ ਤਲਾਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਨਿਕਲੀਆਂ ਨੇ। ਇੱਕ ਆਉਣ ਵਾਲਾ ਆਇਆ ਉਹਦੇ ਘਰੋਂ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਕਾਲ ਦਰਿਆਫਤ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਚੱਲਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਦੀਵਾਨਾ ਵਾਰ, ਚੱਲਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਖਾਲ ਪੁੱਛਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ। ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਐ ਅੰਮਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਤੇ ਸਹੀ ਨੇ ਪਰ ਤੇਰਾ ਬਾਪ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਤੇਰਾ ਬੇਟਾ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਅੱਗੇ ਚੱਲਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਤੇਰਾ ਬਾਪ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਤੇਰਾ ਭਾਈ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਤੇਰਾ ਬੇਟਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਤੇਰਾ ਸ਼ੌਹਰ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਤੇ ਚੱਲਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਦੀਵਾਨਾ ਵਾਰ, ਚੱਲਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਸੋਹਣਿਆ ਇਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਐਲਾਨ ਫਰਮਾ ਦਿੱਤਾ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਜ਼ੂ ਅਨ, ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਨੇ। ਤੇ ਅਚਾਨਕ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਕੈਸੇ ਉਹ ਅਜ਼ੀਮ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਚਿਹਰਾ ਹੈ ਤੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ, ਔਰ ਕੈਸਾ ਚਿਹਰਾ ਹੈ। ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ, ਸ਼ੇਰ ਸ਼ੁਰ ਸੁਣ ਲੈਂਦੇ ਹੋ ਕਿ ਨਹੀਂ, ਹੈ ਸੁਣ ਲੈਂਦੇ ਹੋ,
سونے نبی دا چہرا چودویں دے چند وانگوں کالی زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونے نبی دا چہرا چودویں دے چند وانگوں کالی زلفاں لٹکن ریشمی کمند وانگوں اور موسی مٹھاس والا آسیاں دی آس والا اور موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگو اور کیڑا میرے پاک پیغمبر اسلام دا چہرہ جیڑا آسمان ویلے اٹھ جائے رب قبلہ چینج کر کے رکھ دین دین فرمایا قد نرا تکلو قد نرا تکلبا وجہ کف سما فلن ولی جن کا فلن ولی جن کا قبلتن ترزا اور کیڑا چہرہ میرے پاک پیغمبر اسلام دا میرے آقا فرماندے نے ایمان دی حالت دے اندر جیڑا مینو ایک دفعہ ویکھ لیندا ہے اللہ او دے تے جہنم دی اگ نو حرام کر دیندے بشرط ایمان شرط کی ہے ایمان وگرنا ویکھن دی کیڑی گل ہے ابو جال بھی ویکھے ابو لہب بھی ویکھے ہے عتبہ تے صحابہ نے بھی ویکھے ہے تے کئی آج بھی دعویٰ کر دینا کہ ایسا نبی پاک نو ویکھے ہے ساڑی مجلس دے اندر تشریف لے آئے تے جڑا ایمان دی حالت دے اندر ویندا ہے او کی ہوندا ہے صحابی کی ہوندا ہے صحابی جے تساں ویکھے ہے مصافہ کیتا ہے تے پھر تسی صحابی ہوئے جے صحابی نہیں تے پھر دوسرا ہون دے اندر تے شاکی کوئی نہیں میرے آقا دا ایسا عظیم چہرہ ہے میرے آقا فرماندے نے جن نے مینو ویکھیا ایمان دی حالت دے اندر اللہ ایسے بندے تے جہنم دی اگ نو حرام کر دین دے نے میرے بھائی میرے برادر بات مختصر میں دس رہا سا کہ حضرت ہند رضی اللہ تعالی عنہ چلدیاں جا رہیاں نے تے اچانک اللہ دے نبی دے چہرے تے نظر پئی ہے آندی ہے سونیا باپ دی شہادت دا غم بڑا بیٹے دی شہادت دا غم بڑا بھائی شہید ہو گیا دکھ بڑا ہے بیٹا شہید ہو گیا دکھ بڑا ہے پر سونیا تواڈا چہرہ ویکھ آئے دکھ اونجی پل گئے او آخری روایت سنو تے بات مکمل کریے میرے پاک پیغمبر اسلام دے صحابی حضرت زید سب کہو رضی اللہ تعالی ان عظیم خاندان دے نال تعلق ہے آزاد سن ڈاکواں نے پکڑیا لٹیریاں نے پکڑیا تے ویچ دیتا ہے تے زید تیری میں قسمت تو قربان جاواں تو ویکدا وکاندا وی آیا ہے تے محمد مصطفیٰ کول آیا میرے پاک پیغمبر علیہ السلام دی غلامی دے اندر شب و روز زندگی بسر ہو رہی ہے زندگی گزار دینے پہ تے اینا دے علاقے دے اندروں کچھ تاجر آئے لوگ آئے وہ نہ ویکھیا انہاں آکھیا تیرا نام زید ہے تے حارثہ دا بیٹا ہے انہاں آکھیا جی آندے نے ماں پیو تے یاد آندا ہوئے گا پیو دی یاد آندی ہوئے گی بھنا برا یاد آدھے ہو گے واپس جاندے نے جا کے انہ دے باپ نو دس دے نے کہ تواڈا بیٹا زید ہے نا جڑا او مکے دے اندر محمد دی غلامی دے اندر صلی اللہ علیہ وسلم تے جاؤ جا کے پتا کرو پتا لگا بھی بندہ بڑا چنگا ہے تے مفتہ دے اندر ہی تواڈا کام سر جائے گا تے اے چل پینے
ਲੱਭਦਿਆਂ ਲਭਾਂਦਿਆਂ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦਰੇ ਦੌਲਤ ਤੇ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਮਹਬੂਬ ਸੋਹਣਿਆ ਸਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਸਾਡਾ ਬੇਟਾ ਜ਼ੈਦ ਤੁਹਾਡੀ ਗੁਲਾਮੀ ਦੇ ਅੰਦਰ, ਸਾਡੇ ਤੇ ਰਹਿਮ ਕਰੋ। ਜਦੋਂ ਦਾ ਜ਼ੈਦ ਗੁੰਮ ਹੋਇਆ ਅਸੀਂ ਤੇ ਉਹਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਅੰਦਰ ਬੜੇ ਦੁੱਖ ਕੱਟ ਰਹੇ ਹਾਂ, ਬੜੀਆਂ ਮੁਸੀਬਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸੋਹਣਿਆ ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਬਹੁਤਾ ਜ਼ੈਦ ਦੀ ਮੰਮਾ ਤੇ ਜ਼ੈਦ ਦੀ ਮਾਂ ਤੇ ਰਹਿਮ ਕਰੋ ਨਾ। 72 ਚੱਕ ਕਿਹੜਾ ਚੱਕੇ 108 ਚੱਕਦੇ ਆ ਬਾਸੀਆ, ਇਰਦਾ ਗਿਰ ਤੋਂ ਆਉਣ ਵਾਲਿਆ ਪਰਵਾਨਿਆ, ਇਹ ਤੇ ਪਤਾ ਹੀ ਨਾ ਕਿ ਵਾਲਦੈਨ ਦੇ ਦਿਲ ਅੱਲਾ ਨੇ ਕਿੰਨੇ ਨਰਮ ਬਣਾਏ ਹੁੰਦੇ ਨੇ। ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਬਹੁਤਾ ਜ਼ੈਦ ਦੀ ਵਾਲਦਾ ਤੇ ਰਹਿਮ ਕਰੋ ਨਾ। ਜਦੋਂ ਦਾ ਜ਼ੈਦ ਗੁੰਮ ਹੋਇਆ ਉਹਨੇ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਦੀ ਬਿਨਾਈ ਖਤਮ ਕਰ ਲਈ ਹੈ, ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੀ ਬਿਨਾਈ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ। ਕਿਤੇ ਰਾਤ ਦੀਆਂ ਤਰੀਕੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹਵਾ ਨਾਲ ਵੀ ਕੁੰਡਾ ਖੜਕ ਜਾਏ ਤੇ ਦੀਵਾਨਿਆਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਉੱਠ ਕੇ ਦੌੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੀ ਹੈ। ਕਿਤੇ ਮੇਰਾ ਜ਼ੈਦ ਹੀ ਨਾ ਆ ਗਿਆ ਹੋਇਆ, ਕਿਤੇ ਮੇਰਾ ਜ਼ੈਦ ਹੀ ਨਾ ਆ ਗਿਆ ਹੋਇਆ, ਕਿਤੇ ਜ਼ੈਦ ਨਾ ਆ ਗਿਆ ਕੁੰਡਾ ਨਾ ਖੜਕਾਉਂਦਾ ਹੋਇਆ। ਇੱਥੇ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ ਨਾ ਉਹਦੀ ਉਮੀਦ ਹੀ ਲੱਥ ਜਾਂਦੀ ਹੈ। ਹੱਥੀ ਦਫਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਰੀਏ, ਹੱਥੀ ਦਫਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਰੀਏ, ਲੱਥੇ ਉਹ ਆਸ ਦਿਨਾਂ ਦੀ, ਉਹ ਵਿਛੜ ਗਿਆਂ ਦੀ ਯਾਦ ਹਮੇਸ਼ਾ, ਉਹ ਵਿਛੜ ਗਿਆਂ ਦੀ ਯਾਦ ਹਮੇਸ਼ਾ, ਪਲ ਪਲ ਯਾਦ ਦਿਲਾਂ ਦੀ। ਸੋਹਣਿਆ ਇਹ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ ਕਿ ਅੱਲਾ ਕਿਸੇ ਬਾਪ ਨੂੰ ਕਿਸੇ ਮਾਂ ਨੂੰ ਇਸ ਆਸਮਾਇਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਪਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਕੋਲ ਆਏ ਨੇ, ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਜਿੰਨੇ ਜੋਗੇ ਹੈ ਵਾ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਦੁਨੀਆ ਦਾ ਮਾਲੋ ਦੌਲਤ ਅਤਾ ਕਰ ਦਿਆਂਗੇ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜ਼ੈਦ ਦੇ ਅੱਬਾ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਇਹ ਵੇ ਕਿ ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਲ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਓਏ ਤੇ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਫਿਕਰਾਂ ਲੱਗੀਆਂ ਨੇ, ਉਹ ਵੀ ਆ ਜਾਏ ਇਧਰੋਂ ਵੀ ਆ ਜਾਏ, ਉਹ ਵੀ ਆ ਜਾਏ, ਬਰੂਨੇ ਮੁਮਾਲਕ ਦੇ ਅੰਦਰੋਂ ਵੀ ਕਰੰਸੀ ਮੇਰੇ ਅਕਾਊਂਟ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਨਾ ਹਰਾਮ ਦੀ ਤਮੀਜ਼ ਹੈ, ਨਾ ਹਲਾਲ ਦੀ ਤਮੀਜ਼ ਹੈ, ਪੈਸਾ ਜਮ੍ਹਾਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਭਾਵੇਂ ਸੂਦ ਦਾ ਹੋਏ ਭਾਵੇਂ ਹਰਾਮ ਦੀ ਕਮਾਈ ਹੋਵੇ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜ਼ੈਦ ਦੇ ਅੱਬਾ ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਲ ਦੀ ਲੋੜ, ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਲ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਕਰੋ ਬਸ, ਆਖਰੀ ਬਾਤ ਤੇ ਬਾਤ ਮੁਕਾਉਣ ਲੱਗੇ ਆ। ਤੇ ਜ਼ੈਦ ਨੂੰ ਮੈਂ ਬੁਲਾ ਲੈਣਾ ਵਾ, ਜਾਂਦਾ ਜੇ ਤੇ ਲੈ ਜਾਓ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ, ਜ਼ੈਦ ਬੇਟਾ ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ ਕੀ ਆਰਡਰ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਾਣਨਾ ਹੈ ਇਹ ਕੌਣ ਨੇ? ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ ਜਾਣਨਾ ਵਾ, ਇਹ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜਾਣੇ, ਇਹ ਮੇਰੇ ਚਾਚਾ ਜਾਣੇ। ਜ਼ੈਦ ਬੇਟਾ ਇਹ ਵੀ ਪਤਾ ਹੀ ਨਾ ਕਿੱਧਰ ਆਏ ਨੇ, ਇਹ ਤੈਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਏ ਨੇ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਆਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਤੇ ਜਾਣਾ ਹੀ ਨਹੀਂ। ਇੱਥੇ ਤਰਾਜ਼ੂ ਲੱਗਿਆ ਹੈ, ਇੱਕ ਤਰਾਜ਼ੂ ਦੇ ਪਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਵਾਲਿਦੈਨ ਨੇ, ਇੱਕ ਤਰਾਜ਼ੂ ਦੇ ਪਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਮੁਹੱਲਾ ਹੈ, ਇੱਕ ਤਰਾਜ਼ੂ ਦੇ ਪਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਖਾਨਦਾਨ ਹੈ, ਇੱਕ ਤਰਾਜ਼ੂ ਦੇ ਪਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਅਜ਼ੀਜ਼ੋ ਅਕਾਰਬ ਨੇ, ਔਰ ਦੂਜੇ ਪਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਕੱਲਾ ਮੁਸਤਫਾ ਹੈ। ਜ਼ੈਦ ਨੇ ਆਪਣੇ ਅਮਲ ਤੋਂ ਸਾਬਤ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਜ਼ੈਦ ਸਾਰੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੂੰ ਕੁਰਬਾਨ ਕਰਕੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ ਲਗਾ। ਮੈਂ ਤੇ ਜਾਣਾ ਹੀ ਨਹੀਂ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਦੇ ਜ਼ੈਦ ਦੇ ਅੱਬਾ ਆਉਂਦੇ ਨੇ, ਜ਼ੈਦ ਬੇਟਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ? ਲੋਕ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਆਜ਼ਾਦੀਆਂ ਲੱਭਦੇ ਨੇ, ਲੋਕ ਮੁੱਲ ਆਜ਼ਾਦੀਆਂ ਲੱਭਦੇ ਨੇ ਪੈ, ਤੈਨੂੰ ਮੁਫਤ ਵਿੱਚ ਹੀ ਆਜ਼ਾਦੀਆਂ ਲੱਭਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ, ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ? ਤੇ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਨੇ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਆਬੇ ਜ਼ਰ ਦੇ ਨਾਲ ਲਿਖਣ ਦੇ ਕਾਬਲ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਬਾ ਜਾਨ ਮੈਂ ਐਸੀ
ऐसिया आजादिया नू की करना है जिथे मुस्तफा ही कोई नहीं। मैं ऐसिया आजादिया नू की करना है जिथे मुस्तफा ही कोई ने। मेरे भाई मेरे बरादर आइए गुफ्तगू का खुलासा एवे कि असी भी अपने दिल के अंदर मुहब्बत मुस्तफा पैदा कर लीए, असी भी अपने दिल के अंदर अल्लाह की मुहब्बत पैदा कर लीए। अगर अल्लाह की मुहब्बत और रसूल की मुहब्बत पैदा हो गई फिर साडा ईमान सहाबा दे ईमान जैसा हो जाएगा। जिंज उन्हें मुहब्बत की थी, जिंज उन्हें ईमान ते कैमरा के बखाया। अल्लाह तीनों मिनू में ऐसा ईमान कायम करन दी तौफीक अता फरमाए और अपने दिल दे अंदर अल्लाह रसूल दी सच्ची मुहब्बत पैदा करन दी तौफीक अता फरमान और किताब सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए। सुभानक अल्लाहुम्मा व बिहमदिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।